ہیں؟ او وݙو تیچھے آلے، گدڑا ہے، تکڑا ہے رے۔ جی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ اڄ دی ویڈیو کرݨے سے شروع۔ تے جنہیں دوستو ساݙا یوٹیوب چینل سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنو۔ تے اڄ ول ڄلدے سے ویڈیو والے پاسے تے تہاکوں سارا ڄل کے ماحول ݙکھیندے سے۔ دوستو، تھوڑا جیہاں سفر دے بعد اساں پڄ ڳئے سے ٹبی لنڈان تے اتھاں کریندے پئے سے اساں اڄ شمسی موٹر دی سیٹنگ اور کریندے سے تہاکوں او وی ݙکھیندے سے۔ اے ݙیہدے پئے سو پچھوں وی پاݨی چلدا پئے اور اساں ہک اتھوں موٹر، ایں موٹر وچوں ہک کڈھݨی ہے۔ اے تے ترائے چار دیاں لڳیاں کھڑن، ولا اتھوں ہک چار دی کڈھݨی ہے، ݙوہیں ترائے ترائے دیاں لاوݨے۔ تے سامان وی ہے، سیٹنگ وی ہے۔ او استاد جی، کیا حال ہے؟ کیا ہݨ کیا کرݨا ترتیب؟ کتنے آلی موٹر لیندے پیو؟ اتھاں پئے ݙو ترائے ترائے دیاں۔ ٹھیک ہے۔ اتھاں پلیٹاں تھوڑیاں۔ ٹھیک ہے۔ ولا جیڑھے پلیٹاں زیادہ۔ ٹھیک ہے۔ او بور کٹ اڑے پئے۔ ساکوں اے موٹر چلاوݨی ہے استاد جی، او چالو کرݨی ہے۔ ہک چلدی کھڑی ہے۔ ٹھیک ہے۔ وݙی کڈھ گھنی تو۔ ٹھیک ہے۔ ٻی ولا چھوٹی پاوݨی ہے۔ بس اوکے کرݨا ہے۔ اوکے۔ بس تساں کم کوئی اے ݙیکھو سئیں، دیسی نظام سارا، پلاس نہ ہووݨ دی وجہ کنے۔ کوئی پلاس لاس کائنی۔ اچھا، پلاس نہ ہووے کم تھی ویندے۔ چلو۔ سݨا۔ ٹھیک ہے، خیر ہے۔ کتنے دی اسمبلی ہے؟ 33۔ 33۔ موٹر کتنے دی ہے؟ موٹر 4 ہارس پاور ہے۔ 4 horse power. Tractor آیا کھڑے، ہݨ ٹریکٹر دے نال موٹر کوں کڈھیندے سے تے پائپ ٻدھیندے سے، کیونکہ اتھاں موٹر دی لمبائیاں ہوندن، پائپ ہوندن زیادہ، ٻہوں وزنی ہوندے، تے ہیں وجہ کنے بندے بالکل نہیں چھک سڳدے ٹریکٹر دے نال۔ اے کجھ کہندے سے۔ روٹی بݨے پئے، روٹی، میں روٹی کھاؤ، ہاں۔ ہاں، تاں نہ بیارے ماں چکو نہیں، بس، ہاں، ورت۔ رے دا بند، گاڑی تے بند کجھ نہ۔ بھی اے بات بند کر چھوڑو۔ کیا تھی ڳئے؟ ٹھیک ہے۔ آ وے بٹو، بٹو نہیں اٹھدا ہݨ۔ تار چیک یونس، تار۔ پیر رے کھڑ تئیں۔ اے دوستو، چھکیندے پئن، ٹریکٹر تاں پاور تے نکل ڳئے۔ ہݨ اوندی کوئی کائنا آندی پئی ہوسی، تہاکوں پتہ ہی کائنا ہوسی، لیکن چھکیندا ٹریکٹر پئے موٹر کوں۔ اے تھوڑا جیہا ہتھ بھڑوائی کریندے پئن۔ استاد ربو، اے سو حال استاد جی؟ ٹھیک ہو، خیر ہے، فٹ ہو؟ ہاں۔ اونکوں پتہ کائنی۔ جو آہدے شاید بلے یو کیتی پن۔ تار سک کھڑی، تار لسا تھی ڳئے، جو کھڑی تار کھڑ ڳئے، تار وت۔ بس، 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 کھڑ۔ تار اڑ ڳئی ہے۔ موٹر آ ڳئی ہے۔ موٹر ہی آ ڳئی ہے۔ ترٹ ڳئی ہے۔ آ ڳئی ہے دوستو موٹر۔ رسا ٻدھا پیا۔ موٹر تے نکل آئی ہے ماشاءاللہ خیر دے نال۔ 33۔ تار صحیح ہے۔ ابو اے۔ یلا ہاں۔ او، بڑی ݙکھیا کم ایہو۔ اے تاں بڑا۔ ہال روٹی کھا بیٹھوں۔ ہاں، روٹی کھا گھنوں۔ روٹی کھاؤ سائیں۔ آ استاد۔ دوستو، ماشاءاللہ، اے روٹی آ ڳئی ہے۔ لسی ٹھڈی ٹھار برف والی۔ تے اے روٹی جیڑھی لسی ہے نا، تقریباً ایں بالٹی دا ادھ میں سویرے دا پی چکا ہوساں۔ تے روٹی کھاندے سے، ولا موٹر بدلی کر کے ٻئی سٹݨی ہے، او وی سٹیندے سے۔ استاد صاحب نیند۔ لسی دے بغیر تے برف دے بغیر لسی پچھے۔ دوستو، امید کریندوں کہ ساݙی اڄ دی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ پسند آوݨ دی صورت وچ ساݙے یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کریسو، کمنٹ کریسو تے لائک کریسو۔ اللہ نگہبان۔